دادو جي عوام طرفان زنده دلي جو شاندار مظاهرو. دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. ضلعي دادو ۾ امن قائم ڪرائڻ تي پوليس کي ڀرپور مڃتا ڏيندي شهرين طرفان S S P Dadu captain retired Amir Saud Magsi کي خراج تحسين پيش. دادو انجمن تاجران طرفان S S P Dadu ۽ police team کي ڏوهارين خلاف پوليس آپريشن الميزان جي ڪاميابي تي پرجوش ۽ شاندار آجياڻو ڏنو ويو. ان موقعي تي ايس ايس پي دادو سان گڏ D S P city Sultan Ahmed Chandio, C I A incharge inspector Benazir Jamali, S H O B section Mazhar Ali Naich, S H O Phulji station Sawan Kalhoro, incharge D I B Abdul Sattar Mirani, P R O Abdul Razzaq Qambrani, Madadgar one five incharge Shahid Ali Panhwar, traffic sergeant Saeed Panhwar ۽ ٻيا پوليس آفيسر ۽ اهلڪار موجود هئا. S S P Dadu ۽ police team جو مک ڪاروباري مرڪز اسٽيشن روڊ پهچڻ تي وڏي انگ ۾ ننڍن وڏن دڪاندارن، ريڙهي لڳائيندڙ پورهيتن، مزدورن ۽ ٻين عوام عام شهرين پاران پرجوش ۽ تاريخي استقبال ڪيو ويو. عوام پاران ايس ايس پي دادو زنده آباد ۽ سنڌ پوليس زنده آباد جي نعرن جي گونج ۾ S S P Amir Saud Magsi ۽ team تي گلن جي ورکا ڪئي وئي، کين سوين گلن جا هار پارايا ويا، اجرڪ ٽوپيون ۽ لنگيون تحفي طور پيش ڪيون ويون. انجمن تاجران طرفان دادو پوليس جي بهادر commander S S P Dadu captain retired Amir Saud Magsi کي امن قائم ڪرائڻ تي سندن خدمتن عيوض روايتي پڳ ٻڌرائي مان بخشيو ويو. ڪاروباري مرڪز اسٽيشن روڊ کان شروع ٿيندڙ آجياڻي وارو قافلو شهر جي ٻين بازارن نيو چوڪ، سئنيما چونڪ، موبائل مارڪيٽ، ريشم گلي، شاهي بازار، صرافه بازار ۽ ٻٻر بازار مان ٿيندو چاندني چوڪ تي ختم ٿيو. ان دوران هر بازار ۾ دڪاندارن ۽ شهرين طرفان وک وک تي ايس ايس پي دادو ۽ ٽيم تي گلن جي ورکا ڪئي وئي ۽ پوليس جي ڪارڪردگي کي ساراهيندي نعرا لڳايا ويا. صرافه بازار جي دڪاندارن طرفان ايس ايس پي دادو جي آجياڻي ۾ ڪيڪ ڪٽڻ جي خاص تقريب به منعقد ڪئي وئي. مٺي ڪيڪ سان ايس ايس پي دادو سميت پوليس ٽيم ۽ ٻين شرڪت ڪندڙن جا وات مٺا ڪرايا ويا. ان موقعي تي ميڊيا جي نمائندن جو به وڏو انگ موجود هو. شهرين، دڪاندارن ۽ تاجرن پنهنجا ويچار ونڊيندي چيو ته ايس ايس پي دادو جي قيادت ۾ دادو پوليس جو ڏوهارين خلاف آپريشن الميزان قابل تعريف قدم آهي، ايس ايس پي دادو جي قيادت ۾ پوليس جي ڏينهن رات جي محنت سبب ضلعي دادو ۾ امن قائم ٿيو آهي، جنهن تي اڄ ايس ايس پي دادو ۽ سندن ٽيم جي خدمتن کي ساراهيو پيو وڃي، هنن وڌيڪ چيو ته قانون جي بالادستي لاء دادو جا شهري پوليس سان شانه به شانه بيٺل رهندا. جڏهن ته شاندار حوصلا افزائي تي S S P Dadu captain retired Amir Saud Magsi طرفان انجمن تاجران درزي اتحاد، موبائل مارڪيٽ يونين ۽ ٻين دڪاندارن ۽ شهرين جو دل جي گهراين سان شڪريو ادا ڪيو ويو. ايس پي دادو چوڪ تي عوام جي جان ۽ مال جو تحفظ اسان جي پهرين ترجيح آهي. ڏوهن خلاف دادو پوليس جي زيرو ٽالرنس پاليسي آهي ۽ ڏوهارين خلاف پوليس جو جاري مشن الميزان آپريشن جاري رهندو ۽ دادو جي امن تي ڪو به سمجهوتو نه ڪيو ويندو.